بابا، بابا، هو سڏئي ٿي. ڪير؟ منهنجي نئين ٿيڻ واري ماء. چوي ٿي ته عدت پوري ٿيڻ کان پوء مون سان نڪاح ڪر. اڙي، ان نڪاح نه هجڻ جي ڪري ئي ته گهر نٿو وڃان. توکي ٿو موڪليان. بابا، زال تنهنجي آ. مون کي اماڻي وڏي غلطي ٿو ڪرين. اڙي ڇورا، چوانء ٿو ته تنهنجي ٿيڻ واري ماء آهي. هاڻي ٻڌاء، توکي نه اماڻيندس ته ٻيو ڪنهن کي اماڻيندس؟ بابا، هڪڙي ته ماري، هاڻي وري ٻي شادي ٿو ڪرين ۽ مان اهو ئي اڪيلو ڪتي وانگر مڇرن ۾ پيو ٿو پٽجان. هر هر ڪن ۾ اچي چون ٿا. ڇا ٿا چون ڙي؟ لوسي لوسي. منهنجو وعدو آهي، هڪ دفعو تنهنجي نئين ماء سان نڪاح ڪيان، پوء اها ئي تنهنجي ماء ڳائي وڄائي بچل بندريء سان تنهنجي شادي ڪرائيندي. بابا ڪهڙي دور ۾ ٿو رهين؟ اڄڪلهه سڳيون مائريون پٽ جي زالين کان بيزار آهن. ويڳي اچي مون کي پرڻائيندي؟ بابا اهو خيال ئي دل مان ڪڍي ڇڏ. پٽ جيڪڏهن توکي نئين ماء نه پرڻايو نه ته مان توکي پرڻائيندس مان، اهو تون منهنجي مٿان ڀروسو رک. ۽ ها نورل ڀورل وارن کان الڳ به هڪڙو گهر وٺي ڏيندوسانء توکي. پڪ يا مري ٻول ڏئي ڪم کي ٿو ٽپائين. هي ڏس واعدو آ، ڪري ڏيکاريندس توکي. بابا تو تي اعتبار ناهي پر ڏسون ٿا. هل. هل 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 هل. لڳي نارو لڳي نارو. ۽ ڪپجي ويو ۽ پيٽ ۽ مان ته هلان. اجس بتا ادا بتا سر ٿو وڃي منهنجو مان ته گهر ٿو هلان. تون گهر ٿو وڃي ڄڻ منهنجي هت پيء جو گهر آ ڇا ڀاڀي اچان ته. وڏو پريشر آ وڏو پريشر. ادا ڇا ٿي تو ڪراٽو ته سکي ڇا. اڙا ملي ڀائي ادا ڪاڏي. پوئتي پوئتي ڪاڏي. ادا اندر. اندر منهنجو وڏيرو ويٺو آ هروڀرو. مون کي ٿورو ايمرجنسي آ. صفا. ڪو نه ڇڏيندو ڀاء هل. اڙي وڏيرو هڪ ڪندو مون کي سمجهندو ڪر. ٻه لڳني آ 10 لڳني. وڏيرو منهنجو ويٺو آ نه ڇڏيندو سانء. مون کي ته مون کي به گهر وڃڻو آ. اچانء ٿو دا. هاء هاء اندر اٿوي اهو. لڳي ٿو ڪم گهڻو آ ماڻهو کپن. ڏي خبر سنو هي سڀ ويا. ها وڏيرا سائين سڀ ويا. واه واه جو ڪم ڪئي واه جو اڄ ته وڻي هي مونکي ها سمجهي يا نه سمجهي ڇا سمجهي. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.